السلام علیکم پی ٹی وی نوالت نیوٹ ولی محمد سرپر بلائی نرمی کو دے سنت ابراہیمی عملداری کرے سا قربانی تا سلسلہ برجائے میرو محبترو کا دعوت آتے ہیں خوشی پین زیات مسنو گراس علاقہ آتے پھر مننگ نہ سبب یخنگا چرک باسنی کم کرے نے اینو ہم سیل سواد نہ جاگا پارک مشغولی نہ جاگا آتیا میلہ لگانو وزیر اعظم محمد شہباز شریف صدر مملکت آصف علی زرداری تم ٹیلی فون رابطہ کرینے اور تم کماشا اسی ٹیلوئی عید نہ مبارکباد دیتے سر ای تو گپ پٹ نے خواہی درشانی کرنے گا ملک نہ آواری گا عالیت سیاسی عالیت ای تو گپ مس اور تم کماشا پاکستان نہ بہتری کے آواری اٹکاریں تھا نہیں گا درشانی کرے وزیر اعظم محمد شہباز شریف ارچارا صوبہ بلوچستان گلگت بلتستان سندھ پنجاب خیبر پختونخوا گورنر اور وزیر اعلیٰ آزاد کشمیر نہ صدر اور وزیر اعظم ٹیلی فون کرے عید مبارکبادی تھی اس نے خواہش درشانی کرے محمد شہباز شریف بلا اتنا وقت قومی یا کوئی نہ درشانی کرے وزیر اعظم محمد شہباز شریف جتا جتا سیاسی کماشا تم ٹیلی فون رابطہ کرے بلا عید مبارکبادی تھی اس نے خواہش درشانی کرے پاکستان شون شرالی کے آواری اور کارم کرنے نہ کمک کی برجا تھیں نہ پارے وفاق کی بجٹ ٹی مخلوق نہ اثراتی کن ارور نہ گام ارفنگانی وزیر اعظم پانی گس کی کنی بھروسہ ہے کہ مچا سیاسی جماعت تک مالی محکمی کن تینا کردار ادا کرو وزیر اعظم محمد شہباز شریف جہانیا کماشا تے ٹیلی فون کرے ملائیشیا کویت نہ وزیر اعظم آتے ہوں قازقستان صدر تون ای تو گپ پٹی عید مبارکبادی تے سنے خواہی درشانی کرے غزہ کی دائمی جنگ بندی ضروری ہے کمک نہ سامان تسر کرنے گا یقینی جو کرنے گا اتفاقی کرنے گا اواریٹ ایراپلی بھی تعلق داری تا باروٹ معاملہ گاتیا ای تو گپ مس وزیر اعظم محمد شہباز شریف فوجی کماشا تے بلہ عید نہ مبارکبادی تسر انہوں پانے گا کہ مچا قوم وطن نہ رکھ کے کرو کا تے سیاسی شاباشی پیش کے پاکستانی فوج نہ کماشا کس بھی لائے کھیٹی نہ نہ ورنہ وطن نہ دشمن اور دہشت گرد آتا ناپاک ارادہ آتے مشتا گواچی کرنی اٹھیو داغاری فوج نہ سرکردہ جنرل سید آصف منیر کنٹرول لائن نہ آج میر سیکٹر نہ دوڑائی کرے آئی نماز نہ فرنٹ لائن نہ سلو کا ورنہ تو خوانا افتا ہمت نہ جوزہ نہ ستائی کرے داغاری فوج نہ سرکردہ نہ پانی گاس کہ پاکستان علاقہ کی امن و امنی خواہک بھارت نہ پالا سیاسی مسقط کی جالی آپریشن اردی نہ بش حسے ار ورنہ ظلم زورا کی نہ ورندی ترون عید نہ خوشی دا وقت سیاسی نٹی ڈیوٹی کرو کا پاک فوج نہ ورنہ تے سلام مرے عید پین شاد کامی نہ دیس مرے او تیکن وطن نہ رکھ شرف ان زیاد اچ اف پاک فوج نہ ورنہ دیا نہ رکھ کن ار وقت تیار ہو چاندہ ہزار فٹ نہ برزی سیاچی نہ برفان ڈکو مشت نیامٹی ورنہ تینا عید ایک کرنی اٹھی اوف پارے کہ ننا وردی ننا کفنی او عید نہ دے ننا پوچا کو عید وقت شہیدہ تھا وارثات یکوی کے نظیرہ قریبا تھا یاد اٹھے ار وقت افتے یاد کیرا دہشت گردہ جنگ کرسا شہید مرو کا نن کین فخر نہ ایتے اندر شہیدہ تھا قربانی تھا سبب نن اینو آرام اٹھ پھولو کن آئی سی سی ٹی ٹوینٹی ورلڈ کپ سال 2024 نہ سپر ایٹ نہ بشکٹی بنا مننگ اٹھی اور ایکو گروپ اٹھی امریکہ ساؤتھ افریقہ نہ نیامٹی گوازی مارک سپر ایٹ گروپ اٹھی آسٹریلیا بھارت بنگلہ دیش افغانستان وقت گروپ ایرٹ اٹھی دفاعی چیمپئن انگلینڈ جنوبی افریقہ ویسٹ انڈیز اور امریکہ نہ ٹیم شامل ہو داگشی نہ گوازی پی ٹی وی اسپورٹس براہ راست نشان تھے نگوڑ اندازہ السلام علیکم بروک بلٹن پشتو ٹی وی میں موکل کے اللہ نما نگیوان.